ایشی ایکسٹینڈ کرتاں، زیادہ کرتاں، چہ پنجگور، تربت، آدگہ علاقہ مردم ہوار کرتاں۔ ہاں۔ نوں اومان ءِ زیادہ تر فوج ءِ تہا کہ مردم بھرتی ہیں، آ گوادر چہ، مطلب گوادر بھرتی بگر۔ جی، جی۔ نوں یک ایگریمنٹ مطابق آئی ءَ پد نوں گوادر مئے حصہ بوتا، پاکستان حصہ بوتا۔ جی۔ نوں مئے حصہ حکمرانی آ اومان ما ختم کرتا، فارغ کرتا شی۔ جی۔ گوادر گوات در، یہ گوات دروازگے چے۔ یہ واحد جاگہ ہیں کہ ادا گوات سک کہتے چے۔ پدی زر گر تا دیمی زر۔ یہ مغرب سائیڈ گوشاں، ہما سی سائیڈ گوشاں پدی زر، دیما گوشاں دیمی زر۔ بلوچی لفظاں ایسٹرن وے، ویسٹرن وے انگریزی تا گوشاں۔ جی، جی۔ یہ گوات یک گزرگاہ ہے دسے۔ ایشی پیسر یک زمانگے ادا بدھزم بوتا، مذہب بدھ بوتا، بدھزم بوتا، ہمیں جی۔ گوادر تا شا۔ یہ کوہ نام ہے کوہ باتیل۔ جی، جی۔ کوہ باتیل تا بدھزم ءِ نشان نیم بھی اے وقتا استا موجود ہیں۔ لیکن بدبختی ہمیش ہیں کہ 1947 کہ یہ زمین چنڈ کہ اتکا، پدا جی۔ دریا سمندر آپ برزا کہ اتکا، جی۔ اکثر تمام چیز ڈسٹرائے بیتن، خراب ہوتن شان۔ ہاں۔ درست ختم ہوتن شان۔ جی۔ پدا آسر نو پدا شی آباد کرتگا، نو پدا آ گوستے چی ختم ہوت، نو کے چیز آباد کرتن شان۔ ہاں۔ نو پمیشا آئی تاریخی چیز تقریباً کل ختم ہوتن شان۔ یہ جی۔ وقتا ترا گندگا ہچ نہ سی۔ جی۔ ایشی کہ جال کے روے یا کہ ہوتے ہیں کلمت۔ ہاں۔ کلمت یک تاریخی جاگہ ہے۔ ہاں۔ کلمت ءَ دو قومانی جنگ بوتا، یکے کلمتی، دومی بلفتی۔ ہاں، بلفتی۔ بلفت، بلفت ہمودے اور ٹائم بلفت ہمودے نندوک بوتا، جامعہ اصل کلمت ہمیں مکران تا بوتا۔ ہاں۔ نو سندھا پیسر مکران بوتا شا۔ ہاں۔ مکران بلوچستان تا واحد جاگہ ہیں، آ دا قومی تا کم ترجیح دینا، باقی چیز زیادہ ترجیح ہیں۔ ہاں۔ واحد ڈویژن ہے بلوچستان تا شا۔ جی، جی۔ باقی تو ہر جگہ دے، وتی قوم نام گوشی، باقی چیز پدا گوشی۔ ہاں۔ مکران تا ہمیں خوبی ہیں کہ ہر کس سوچ کن کہ من بلوچ ہے، دیگہ ہچ گپ نہ جیسا۔ ہاں۔ آئی خبر ہے، درست بلوچ ہے دارت کے کتا۔ ہاں۔ بلوچ ءِ یہ علاقہ زندگی، آبادی، بود و باشا تقریباً 10,000 سال بہ ہیں، 10,000 سال۔ واجہ گپ پدا برجا بدار، یک فون ہے۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ السلام علیکم۔ فون کٹ۔ اچھا، گپ آئیتے، کلمت بابت۔ جی واجہ۔ کلمت تا یہ پرتگیز کہ اتکگ انت، ایشی ءَ را حمل کلمتی سرا حملہ کرتا۔ آئی ءَ را کشتا، ایشی ءَ را زندگ ءَ شاں وارتش۔ ہاں، 15ویں کرنا۔ زندگی کشتا وارتش۔ ہاں۔ یہ وقت گوا ءَ آئی ہم اسٹیچو مجسمہ کہ جوڑے، تصویر جوڑتا، گوا انڈیا تا، یہ وقت ابھی موجود ہے، ہستش۔ نوں ترا گندے کت۔ ہاں۔ ہما وڑا جوڑ کرتا، ہمو داستے۔ یہ میں کہنے آج ایشی ءَ نشاتا ہے، بھئی حمل کلمتی یہ مرد بوتا، ایشی تصویر ایشی نشاتا۔ نوں بھی یہ وقت ہستے، موجود ہے ہستش۔ لیکن ما ختم کرتا۔ لیکن حمل کلمتی ءَ تقریباً 700 اشتر سرا بلفتین سرا حملہ کرتش۔ جی۔ ہمیں کلمت ءِ میدان سرا، ایشی تاریخی شی حوالہ ہمشی۔ پدا کلمت ءِ پیش وقتا یہ پسنی اورماڑا نہ بوتا، اصل چیز جیسے ہما ٹرانسپورٹیشن، روگ آئے، آمد رفت کلمت ءَ چی بوتش۔ جی۔ نوں کلمت ءِ پوزیشن کمی، پیشا شی زیادہ قدر قیمت بوتش، زیادہ قیمت بوتا۔ یہ مئے ساحلی علاقہ کیسے مکران ہے، ایشی را 945 ءِ زمین چنڈا اور دریا یا برزا آئے وجہ سے تقریباً ختم ہوتے، نقصان ہوتے۔ نوں دوبارہ شی پدا اثر نو آباد ہوتا۔ تو پیسرا گپ جتا مکران والا، مکران ءِ سئے نام ہے۔ یکے اوشا مکران، دومی اوشا مکران، سیمی اوشا مائی خوران۔ ہاں۔ یہ علاقہ مخلوق، مکران مردم، تمام ڈویژن ءِ یا زون ءِ علاقہ مردم یہ ماہی ورگ ءِ باز شوق دارا، سک زیادہ شوق دارا۔ یکے ماہی ہے، دومی اورماگ ہے اس میں۔ ہاں۔ نوں مکران اچھی چیز باز ہستے ہیں کہ صرف مکران باغ، مثلاً آمین۔ ہاں۔ یہ صرف مکران دیگہ جا تر گندانے۔ ہاں، پرچہ کہ مثلاً لیوا، ہاں۔ صرف مکران دیگہ جا تر گندانے۔ جی۔ یہ اچھے ٹپیکل شی ورڈ ہیں، اچھے ٹپیکل کلچر ہیں، ٹپیکل چیز ہے، تو صرف ترا ہمیں علاقہ دیگہ ترا گندگا نہیں آتے۔ جی۔ مطلب یہ علاقہ کوہنی اہمیتی داری۔ ایشی یک عزت ہستے، ایشی یک جاگہ ہے، ایشی یک وجود ہستے جی۔ نوں بھی ہما وقتا آباد ہے۔ جی۔ تربت، ہاں۔